یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمانو یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمانو یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب الحسین بحق حسین علیہ الصلوۃ والسلام، اشف صدر الحسین بظہور الحجۃ قائم آل محمد۔ الٰہی ذکر پاک قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما، بقیۃ اللہ دے جلدی ظہور فرما۔ سیرتاً، صورتاً، عملاً، کرداراً اس قابل بݨا امام دی زیارت توں مشرف ہو سڳوں۔ بانیان مجلس، حاضرین مجلس، میں حقیر دے جتنے مرحومین چلے ڳئن، ذکر دا صدقہ میرا اللہ درجات بلند فرما۔ بانیان مجلس بھائی بلال دی پرخلوص پھوڑی وچھائی، خرچ اخراجات، لنگر نیاز، میرا اللہ اپݨی پاک بارگاہ اچ عبادت شمار فرما۔ جو بیمار ہن، واسطہ بیمار کربلا دی بیماری دا، او بیمار جیندی بیماری دا نام ہئی غیرت، جئیں 5 لکھ بدمعاش دی بھیڑ اچ بغیر برقعے دے ماء ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی، جیندا شام جگر کھا ڳئی۔ میرا اللہ جتھائیں کوئی وسدا ہے، علی ولی اللہ پڑھدا ہے، کہیں بیماری اچ مبتلا ہے، مکمل صحت دی دولت عطا فرما۔ بالخصوص بھائی شہریار نوں مکمل صحت دی دولت عطا فرما۔ جو بے اولاد ہن، اس ماء دے پیار دا واسطہ ݙینا، جیڑھی کربلا توں لے کے شام تک نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا، زندگی مک ڳئی، جݙاں دھپ توں اٹھی چھاں تے آئی۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں نی ݙتے جھولیاں آباد فرما۔ ساݙیاں دعائیں مستجاب فرما۔ سادات دے ویڑھے وسن، غم دیاں پھڑیاں مکن۔ قاسم دی اماں قاسم کوں سہرے پاوے۔ آکھی کر آمین، جیڑھے جندرے لڳن او لہہ ونڄن۔ گناہگار ہیں، توں کریم ہیں، محتاج دعا ہیں، ساݙیاں دعائیں مستجاب فرما، ساݙے پردے آلے وارث قائم دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعائیں دی قبولیت واسطے ہک ملت آلی صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ ہک ملت آلی صلوات پڑھو، ذکر پاک شروع کروں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ وعلی سیدة الجلیلة المخدومة المحرومة محروم تھے عن حق میراث ابیہا۔ او سیدۃ نساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ ابتدائے مجلس ہے۔ میں سلام اوں ذی عزت مستور دا پڑھیا ہے جیندی تعظیم واسطے بابا اٹھی کھڑدا۔ بی بی the ذات تے ہک اچی صلوات پڑھو۔ وعلی حسن المسموم وعلی حسین المظلوم مقتول الغریب بارض کربلا۔ ݙکھیاں ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں، بھیݨیں دا بھرا مسافر صیاد۔ حسین امیر دی جھل برچھی۔ بسم اللہ کراں۔ میں کہ حسین امیر دی جھل برچھی۔ تے ݙتی اکبر ہکال پدر تے، اوندی ہکل نے یکدم اثر کیتے، مظلوم دی پاک نظر تے۔ چاچا روندے کیوں ودے ہیں، ودا وچ میدان دے، ہکلاں مارے ہتھ رکھ مظلوم جگر تے، آہدا ودے کوئی ہووے ہا جیڑھا گھن ونڄے ہا ہتھ نپ کے لاش۔ اللہ اکبر، الحمدللہ۔ سوہݨے رنے ہو، سوہݨے آنسو آ ڳئے۔ ہک ویݨ ہور پڑھداں، جیڑھا بندہ آہدا میں مجلس اچ ویناں، میݙی ہائے نہیں تھیندی۔ چاچا، اس توں ݙکھا ویݨ تاں میں پڑھ نہیں سڳدا۔ انہاں عزاداراں دے کلیجے چوں ہائے نکلے، میں پیا آہداں یوسف دے نال مثال اکبر دی۔ تے چا ݙیندے ہن انسان یوسف قرآن دی ہک آیت، علی اکبر کل قرآن۔ شجاع آباد آلیو، روندے کیوں ودے ہیں؟ رووݨ آلی ڳل تاں ایہا ہے بھئی، پیو چھکݨ لڳا او پھل برچھی دا، تھئے کل مرسل حیران، جیندی موت تے ملک الموت آکھے تیݙے اکبر دا۔ اللہ اکبر، الحمدللہ۔ سوہݨے رنے ہو، سوہݨے آنسو آ ڳئے۔ حق ایویں بݨدا ہے غریباں دی غربت تے رووݨ دا، جیویں تساں ہائے کیتی ہے۔ دعا منگنا، امام حسین دا چھوٹا جیہا مداح ہو کے، 1641 میل دی تھکی ہوئی سیدزادی تہاݙے اور میرے تے راضی راہوے۔ کݙاہیں نہ روون او اکھاں، جیڑھیاں اکھاں غریباں دی غربت تے روندیاں۔ میں خطبے دے بعد عادتاً نہیں عبادتاً دو بند پڑھن، چند منٹ دی تمہید، اس توں بعد دو ویݨ، منبر عزت آلے بھرا دے حوالے۔ سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ ابتدائے مجلس ہے، بزرگ پڑھدے ہن، مجلس دی ابتدا غریباں دی تیاری توں، بی بی دے ݙکھاں توں یا شبیر دے سوہݨے پتر علی اکبر دے ݙکھاں توں شروع کرو۔ ابتدائے مجلس ہے، جھولیاں ودھاؤ۔ ایویں ٻیٹھے ہو جیویں مطلب کہ صبح دی مجلس شروع ہوئی ہے تے دیگر ہو ڳئی ہے، ہتھ چھوڑ کے ٻہو۔ منگا پنا کرو، ایہو دربار ہے جتھوں ہر شے ملدی ہے۔ تہاݙے ساݙے منگݨ ہی فرق ہے، انہاں دی عطا اچ کوئی فرق ہی کوئی نہیں۔ او میں کائنات قربان، بسم اللہ کراں چاچا۔ میں آکھیا سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ چاچا جتنا سوہݨا ہئی اتنا پیارا ہئی، جتنا پیارا ہئی اتنا غریب اوکھا ٹورے۔ تہاݙی ہائے نہیں نکلی، میں سطر ودھا کے آنا۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ چاچا شبیر دے گھر اچ ݙو شہزادے کوئی ایݙے وݙے سوہݨے ہن، ہک ہاشمیاں دا ماݨ جیندا نام ہئی عباس، ہک شبیر، ہائے او میرا اللہ، شبیر دا سوہݨا پتر علی اکبر۔ او میں دارین قربان کر ݙیواں۔ کچھی دے بزرگ مداح او پڑھدے ہن، بازار مدینہ کھلیا، گاہکاں دا رش ہوویا، گاہک دکاندار دے ہتھ تے پیسے رکھ کے اشارہ کر کے آکھیا، فلاں چیز ݙے۔ ایݙوں گزرن ہا اکبر تے عباس، دکاندار دی پوے آ نگاہ، پیسے والا آ کے آکھیا، بھرا بازار اے، جیڑھی شے گھنݨی اے گھن گھن۔ ݙیکھݨ ݙے او ہاشمیاں دا ماݨ جیندا نام اے عباس، او شبیر دا سوہݨا پتر علی اکبر، انہاں کوئی بازار اچوں نت گزرݨے۔ واہ بھئی واہ، او شالا ویݨ قبول ہوون، آباد رہو بھئی۔ انہاں کوئی بازار اچوں نت گزرݨے۔ ݙاہویں دا ݙینہہ، جمعے دا روز، صبح the time, جیڑھے ویلے اکبر اجازت منگی ہے نا، شبیر ایویں اکبر دو ݙیکھ کے آہدا کھڑا ہے، اکبر میݙو ݙیکھ، میں پیو ہاں۔ شبیر رو کے آہدا، اکبر کن وینا ہے؟ اکبر آہدا، بابا میدان۔ اللہ اکبر۔ شبیر رو کے آہدا، میݙو ݙیکھ، میں پیو ہاں۔ اکبر آہدا، بابا ہکے ڳل دا جواب ݙیو، جیڑھا مالی باغ لیندا ہے اوندا ہر ٻوٹا پروان چڑھدا ہے؟ شبیر آہدا، نہیں۔ اکبر آہدا، وت مالیاں دی کیویں نبھدی ہے؟ غریب رو کے آہدا کھڑا ہے، جیویں نبھے نبھا چھڑیندن، مینوں ممبر دی عظمت دی قسم ہے، ایویں بابے دے قدماں تے جھݨا ہے، قدماں تے ہتھ لا کے آہدا ہے، بابا تہاݙی جیویں نبھے نبھائے، مینوں موت دو ٹورو۔ اللہ اکبر۔ ہے قبول ہووے۔ آباد رہو بھئی، شالا ویݨ قبول ہوون۔ میں آکھیا سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر، جتنا سوہݨا ہئی اتنا پیارا ہئی۔ شجاع آباد نال، جتنا پیارا ہئی اتنا غریب اوکھا ٹورے، جتنا غریب اوکھا ٹورے اتنا اکبر اوکھا لتھئی۔ اللہ اکبر۔ ہائے کر نہ کر مقدر ای، جتنا اکبر اوکھا لتھے اتنا پیو لاش تے اوکھا۔ واہ بھئی واہ، اتنا پیو لاش تے اوکھا۔ بزرگ پڑھدے ہن، غریب انج ٻچڑے دی لاش تے آئے جیویں نکا ٻال ارکاں تے زانواں دے بھار۔ اللہ اکبر۔ چاچا کربلا دے میدان اچ اکبر جھݨے، ٹٻے تے حسین جھݨے، در تے سیداں دی دائی جھݨی ہے، خیمہ اچ علی دی دھی جھݨی ہے، کربلا دی زمین ہلی ہے۔ بی بی عالیہ رو کے آہدی، اماں فضہ، کربلا دی دھرتی پئی ہلدی ہے۔ ممبر دی قسم ہے، فضہ، ہائے میرا اللہ، فضہ منہ تے ماتم کر کے آہدی ہے، شبیر دے اٻالے ٹرݨ توں لڳدا ہے تیݙا اکبر لہہ ڳیا ہے۔ اللہ اکبر، واہ بھئی واہ۔ شبیر دے اٻالے ٹرݨ توں لڳدا ہے تیݙا اکبر لہہ ڳیا ہے۔ بی بی آکھیا، لہہ ڳیا ہے؟ لہہ ڳیا۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ چاچا حق بݨدا ہئی، جوانی دی موت آئی، پہلے میدان اچ آوے ہا، پہلے میدان اچ نہیں آیا۔ پتر نالوں پیارا اس بھیݨ دا برقع، پہلے در تے آیا ہے۔ اے پردہ ہے جعفری صاحب، او میں کائنات قربان کر ݙیواں۔ اے پردہ ہے، اندروں بھیݨ ہے، ٻاہروں کربلا دا غریب حسین۔ بی بی پردے دے اندروں کھڑ کے آکھیا، ہے حسین، میݙا اکبر لہہ ڳیا ہے؟ اللہ اکبر۔ شبیر آکھیا، لہہ ڳیا ہے۔ بھیݨ کھلی آہدی ہے، جیندا ملینا ہے؟ او میں کائنات قربان کر ݙیواں۔ غریب آہدا، ملینا۔ ٹرے شبیر میدان اچ آئے۔ بس آخری دو ڳلاں، اس توں بعد ویݨ ممبر عزت آلے بھرا دے حوالے۔ میدان اچ آئے، ݙٹھے سے ہک فقیر سر اچ کاسا ودا مریندا ہے۔ ویݨ بلند ہن، ہے جوان، ہے جوانی، او میں کائنات قربان کر ݙیواں۔ درجات بلند ہوون۔ علامہ غلام حیدر کلو مرحوم او پڑھدے رہندے ہن، اے فقیر نہ، اے خضر نبی ہا، رووݨ تیرے مقدر دا۔ اڳلی سطر او پڑھدے ہن، اکبر کوں لہندا ݙیکھ کے نبی فقیر تھی ڳیا، اللہ ڄاݨے پیو دی کیڑھی حالت۔ واہ بھئی واہ، شالا ویݨ قبول ہوون۔ آباد رہو بھئی، آباد رہو۔ اکبر کوں لاندا ݙیکھ کے نبی فقیر، اللہ ڄاݨے پیو دی کیڑھی حالت ہوسی۔ اے کربلا دا غریب حسین، اے فقیر شبیر رو کے آہدا کھڑا ہے، کوئی جوان ونڄائی؟ فقیر آہدا میݙا ناں۔ سید آہدا روندا کیوں ہیں؟ آہدا تیں ݙٹھا جو ناں۔ سید آہدا میں نہیں ݙٹھا، تیں ݙٹھا ہے؟ فقیر آہدا میں ݙٹھا ہے۔ غریب رو کے آہدا کھڑا ہے، ہک کوں میں ڳلیندا وداں، نشانیاں ملیندیں۔ اللہ اکبر۔ ہک منزل ودھاؤ بھائی، جھولیاں ودھاؤ۔ میں علی اکبر کھڑا پڑھداں، او میں کائنات قربان کر ݙیواں۔ اللہ اکبر۔ نشانیاں ملیندیں؟ فقیر آہدا ملینداں۔ سید آہدا ݙس۔ پہلی نشانی آہدا صمد گھوڑے دا سوار، غریب رو کے آہدا میں رکاب نپ کے چڑھائے۔ ݙوجھی نشانی آہدا گلابی پڳ، شبیر مٹی تے جھݨے، رو کے آہدا میں سفید ٻدھائی ہئی، اللہ ڄاݨے گلابی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، میں سفید ٻدھائی ہے، اللہ ڄاݨے گلابی کیں کر چھوڑی ہے۔ تریجھی نشانی آہدا سخی پیو دا پتر ہا، بہادر پیو دا پتر ہا، برقعے پائے ہوئے ہس، ݙاڑھی لاندی پئی ہئی۔ اللہ اکبر۔ آہدا جنگ سوہݨی ودا لڑدا، اللہ ڄاݨے کتنے ݙینہاں دا تسا ہا، جیڑھے ویلے میرے تے نگاہ پئی اس، پردے چوں ہتھ ودھا کے آکھیس پاݨی۔ اللہ اکبر۔ فقیر آہدا ایندے ہتھ اچ ہائے او میرا اللہ نور the light نکلی ہے، جیں اسمان نال ٹکر کھادی ہے۔ میں آکھیا جیندا ہتھ اتنا سوہݨا ہے، اللہ ڄاݨے او آپ کتنا سوہݨا ہوسی۔ میں آکھیا جوان، مدینے آلے محمد دا واسطہ ای، گھوڑا ای روک، برقعے ہٹا، میکوں چہرہ ݙکھا۔ آہدا جیڑھے ویلے مدینے آلے محمد دا نام آئے، گھوڑا ای مڑیندا ہے، برقعے ای چیندا ہے، روندا ای ہا، آہدا ہا رڄ رڄ ݙیکھ ایندے ݙیکھݨ آلی مدینے۔ واہ بھئی واہ، شالا ویݨ قبول ہوون۔ رڄ رڄ ݙیکھ ایندے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی۔ سید آہدا بس؟ فقیر آہدا نہیں۔ اللہ ڄاݨے مدینے کون راہندی ایس۔ حملے توں فارغ ہو کے اچے جئے ٹٻے تے چڑھ کے آہدا ہئی راہ نہ بھالیں۔ اللہ اکبر۔ سید آہدا بس؟ فقیر آہدا بس۔ غریب ایویں فقیر دو ݙیکھ کے آہدا کھڑا ہے، میݙو ݙیکھ، او میݙا پتر ہے، آ رل کے جوان ڳلیندے ہیں۔ جیڑھے ویلے شبیر اے ڳل کیتی، اللہ ڄاݨے کیڑھا بندہ جیڑھا اس سطر تے ہائے نہ کریسی۔ ممبر دی قسم ہے، فقیر رو کے آہدا، ایݙا جو پیارا ہا، ہائے او میرا اللہ سوہݨا ہا، پیارا ناوی۔ غریب رو کے آہدا، پیارا ٻہوں ہا، نانے دا دین نہ بچدا۔ اللہ اکبر۔ آہدا توں کوئی حسین ہیں؟ سید آہدا میݙو ݙیکھ، او کربلا دا غریب حسین میں آں، او میݙا ٻچڑا ہے، آ رل کے جوان ڳلیندے ہیں۔ اڳوں شبیر، اللہ اکبر، پچھوں فقیر، قدم چیندا ہے، ݙیہدا کربلا دے غریب دو ہے، وت ٻیا قدم چیندا ہے، ݙیہدا کربلا دے غریب دو ہے۔ جیڑھے ویلے شبیر ٻچڑے دی لاش تے آئے نا، سر چا کے زانواں تے رکھس، ایویں فقیر دو ݙٹھس، قدماں تے جھݨ پیا آہدا گواہیاں نہ ݙیوا، من ڳیاں اے تیݙا ہے۔ سید آہدا ہے ہݨے ناویں منیندا، ہݨ کیویں منائیں؟ فقیر ایویں قدماں تے ہتھ لا کے آہدا ہے، میدان توں گھن کے پتر دے آندا تک ہر قدم تے میں ݙیہدا آیاں، تہاݙی ݙاڑھی دا رنگ سیاہ ہا، جیڑھے ویلے دا ٻچڑے دی لاش تے آئیں، اے چٹی تھی ڳئی۔ آہدا ہے جنہاں دے ایہو جئے لال ٹر ونڄن، انہاں پیوواں دیاں ݙاڑھیاں کالیاں، ہائے او میرا اللہ۔ واہ بھئی واہ، شالا ویݨ قبول ہوون۔ ایویں حق بݨدا ہے غریباں دی غربت تے رووݨ دا۔ سر چا کے زانواں تے رکھس، میں کو بسم اللہ کراں۔ سر چا کے زانواں تے رکھس۔ ایویں اکبر دو ݙیکھ کے آہدا، اکبر، میݙو ݙیکھ۔ جھولی ودھاؤ، دعا منگو، اللہ زندگی دراز کرے، صحت دی دولت ہووے۔ حاجی ناصر عباس نوتک اے او سطر پڑھدے ہن، جیڑھے ویلے شبیر اکبر دو آکھین، اکبر میݙو ݙیکھ، ایویں پیو دو ݙیکھ کے آہدا ہے، بابا گھوڑے توں میں جھݨاں، دھول تہاݙے چہرے تے۔ شبیر رو کے آہدا، اکبر میں، ہائے او میرا اللہ، توں ہک واری جھݨا ہے، میں قدم قدم تے جھݨدا۔ واہ بھائی واہ، آباد رہو، شالا ویݨ قبول ہوون۔ غریب ایویں آکھے، اکبر میرے نال مدد کرا، او میں کائنات قربان کر ݙیواں۔ اکبر آہدا، بابا کیڑھی مدد؟ رڄ رنے کربلا دا غریب حسین۔ سید آہدا، اپݨیاں ٻاہیں میݙے ڳل پا، میں اپݨیاں ٻاہیں تیݙی کمر اچ پینا۔ اکبر آہدا ہے، بابا کنے دیو؟ غریب آہدا ہے، وعدہ کر آیاں، جیندا ملیساں۔ آہدے بابا کیندے نال؟ غریب آہدا اکبر توں لتھا ہیں، میݙیاں بھیݨیں دروازے تے آئیاں کھڑیاں ہن، رو رو کے آہدیاں شبیر، اوکھا بھلیندی رہیاں، منت لا ہک واری جیندا ملا۔ او میں کائنات قربان کر ݙیواں، ہک منزل ودھاؤ، جھولی ودھا، آخری دو ویݨ۔ ممبر عزت آلے بھرا دے حوالے۔ اکبر آہدے بابا، ہر بھیݨ دا اپݨا مقدر، تساں وی وعدہ کر آیو، میں وی وعدہ کر کے ٹرایم، ستویں کوں گھنݨ آساں۔ اکبر آہدے بابا، برچھی کھا ڳئی اے۔ آہدا اللہ ڄاݨے میݙی بھیݨ دی کیویں ودی نبھدی ہوسی، جیڑھی آہدی ہئی اکبر توں نہ رو، میں لتھی ویندی۔ اللہ اکبر، آباد رہیں، آباد رہیں، شالا ویݨ قبول ہوونے، منگی کر دعا، شالا کہیں ٻڈھڑے پیو نوں جوان کلھے نہ چاوݨا پوے۔ شجاع آباد آلیاں پیو جیندا چاوے، مویا کلھے کݙائیں نہ چاوے۔ ٻڈھڑا پیو اے، جوان پتر اے، چائی آندا اے ݙاڑھی آپ، قدم زمین آندی چمدی اے۔ اکبر آہدا اے بابا ہولے ٹرو، میݙو خیر اے متاں جھݨ پوو، مٹھے ٹرو، میݙو خیر اے متاں جھݨ پوو۔ شبیر ݙٹھا اے اکبر دا سر مونڈھے توں لہݨ لڳ ڳیا اے، مٹھی گھٹیجݨ لڳ ڳئی ہن۔ غریب ٻچڑے نوں گرم ریت تے سمائے، عمامہ لہائے، خیمہ دا منہ کر کے آہدا کھڑا ہے، جنہاں ملݨا ہے جیندے، ہائیو اکبر کوں آؤ جلدی، دیر نہ لاوو، میݙا نہیں بچدا نور اکھیاں دا، ایکوں رڄ رڄ کے ڳل لا۔ اللہ اکبر، او میں کائنات قربان کر ݙیواں۔ چاچا تیری لڑھدی ہائیں دی قسم ہے۔ غریب سݙا ہے، ترائے بھیݨیں آئین، کہیں ویلے اکبر دو ݙیہدا ہے، وت بھیݨیں دو ݙیہدا ہے۔ غریب رو کے آہدا کھڑا ہے، کرو ماتم میݙیاں، ہائیو تریہے بھیݨاں، میکوں پتر کیتے پرچاوو، میں کنڈ کر ٻہنا، نہ سہہ سڳدا ایندی تات الہناک۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رو سڳا، آخری ویݨ ممبر عزت آلے بھرا دے حوالے۔ چاچا غریب سݙا ہے، ترائے بھیݨیں آئیاں، نہیں آئی تاں اصغر دی ماء کتھاں آئی ہے؟ جتھاں اصغر پینگھے ستا ہویا۔ بی بی اصغر کوں چائے اکبر دے سینے تے رکھ کے آہدی ہے، تیݙے پھل برچھی دا اڄ مل پوندا ہوندا اصغر پتر جوان اے، ہک ہے بیمار، ٻیا کمسن ہے۔ اللہ اکبر۔ او میں کائنات قربان کر ݙیواں، آخری ویݨ منگی کر دعا۔ شالا کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ چاچا اللہ نہ کرے کہیں بھیݨ دا کنوارا بھرا مر ونڄے، غسل ملدا اے بھیݨ روندی اے، کفن ملدا اے بھیݨ روندی اے۔ جیڑھے ویلے جنازہ تیار ہوندا اے، چارپائی گھر گھن آندن، اڄاں رکھدے ودے ہوندن، بھیݨ اتے آ جھݨدی اے۔ پیر توقیر شاہ جی دعا کریسو، موئے بھرا کوں سہرا وی پیندی اے، اوکوں گانا وی بنھدی اے، اوندے کفن دے نال دوپٹے نوں ڳنڈھ چا ݙیندی اے۔ ساریاں بیبیاں کوں آہدی اے، میݙے بھرا کوں آکھو، میکوں پلو ٻدھا وی ݙیوے۔ اکبر دی 4 سالاں دی بھیݨ بھرا دی برچھی تے جھݨی اے، ویݨ کر کے آہدی اے، ہک واری اکھیاں بھال ہائے پردیسی ویرݨ، رو کے آہدی ٻیٹھی اے، کر بھیݨ دے نال کوئی ڳالھ۔ اللہ اکبر۔ او میں کائنات قربان کر ݙیواں، آخری ویݨ، بھیݨ بھرا دی لاش تے جھݨی اے، زخم چمے، ٻول کے جواب ݙیوائے، زخم کتھاں ہا؟ سینے اچ۔ بھیݨ بھرا دا زخم چمے، ایہو جیہا ویݨ کیتا ہے، پردہ دار بیبیاں مٹی تے جھݨ پئین، رو کے ویݨ کر کے آہدی اے، دل سکدی ہے اکبر، ہائے او سہرے پائے ہا، او حلب دے پاسے جنج چڑھائے ہا، ہوندی صغریٰ۔ بسم اللہ۔